Khawti, salam alaikum. Bonjour, soyez la bienvenue dans votre chaîne MB Science and Engineering. Premièrement, je passe le salut à mes amis du Grand Maghreb, les Tunisiens et Maghrébins, les emails ديالهم, les commentaires ديالهم. Je passe aussi le bonjour à mes amis qui battent les emails concernant les vidéos précédentes qui ont été postées sur notre chaîne. نشكرهم على كل حال les gens qui m'ont envoyé des emails, des messages, à toutes et à tous. Merci, un grand merci. Particulièrement un grand merci تاني لخونا عزيز اللي يخدم في الدومين فيروفيار. خوتنا aujourd'hui c'est la période des congés, donc j'ai opté pour partager avec vous un tableau de bord je suis un petit peu qui sort de la technique, mais c'est un tableau de bord administratif. C'est un tableau de bord de gestion où suivi des congés et des absences, tout type d'absence, des absences à les salariés dans une quelconque entreprise. اليوم نعرض لكم هذا الطابلو دو بور هذايا اللي هو عندنا هنايا جا فيشي لاني. دونك لو كان نكليكي على لي زاني هنا يعطي لي كامل لاني، دونك يعطي لي من 2019 جوسكا 2030. دونك عندي كامل. لو كان نبدل الكالندري هذا يتبدل، لو كان نروح ل 2027 دونك اوتوماتيكمون يتبدل 2027. سي ان كالندري كي كونسو سبيسيالمون سي ديناميك، دونك نقدر نموديفي فيها كان نابورت لوكال اني نسحقها، دونك نقدر نلقى طابلو دبور ديالي. هذا شفناه ديجا لا ميم ميثود لي ميم فورمي اللي شفناهم ديجا في الفيديو بريسيدون concernant le planning gestion تاع لي بروجي. دونك سي لي ميم بريسك بارتيكوليرمون سي لي ميم فورميل. هنايا حطيت لكم هنايا، دونك نعاودو نوليو هنا حطيت لكم لا ليست نوميناتيف تاع لي سالاري. لو كان نشوفوا هنا، لو كان نكليكيو هنا عليها، دونك هنايا سي لا ليست نوميناتيف تاع لي سالاري. دونك نشوفوها في لا باز دو دوني. كون نشوفو في لا باز دو دوني هنا هاي لي زاني، دونك سي دونك لو كان نشوفو في لي دوني سي فاليداسيون دي دوني. كونسيرنون فاليداسيون دي دوني، دونك لو كان نلقاو بلي ليست جي شوازي ليست، جي سيليكسيوني لاني، جي سيليكسيوني تاني لي سالاري. سي حاجه بانال اللي مدارين تبعناها ديجا في لي فيديو بريسيدونت. دونك هنا حطيت لا ليست تاع لي سالاري، هنا حطيت لا ليست تاع لي زاني. دونك ميم لو طابلو دو بور اللي راهو لداخل هنايا البلانينغ هنايا اللي هادو لي دو لين لي دو سيلول اللي هي لاني و السالاري. à gauche toujours هنا عندي لي كونجي، دونك لو طو تاع لي هنا اللي يعطي لي النومبر دو جور. هنا يعطي لي النومبر دو جور تاع لي جور دو ريكوبيراسيون. هنا يعطي لي جور دابسونس، هنا يعطي لي جور داكسيدون دو طرافاي، هنا يعطي لي جور اري مالادي، هنا يعطي لي جور تاع لي ميسيون. دونك كنا قادرين هنا نيفاليوي تاني هنا لي جور تاع الكونجي شحال المونطون تاعهم، لي زابسونس، لانسيدونس فينانسيير تاع سوا لي زابسونس ولا اري مالادي ولا اكسيدون دو طرافاي. نقدروا ميم لي ميسيون تاني لانسيدونس فينانسيير ديالها كنا قادر نحطها هنايا دو تيل فاصون تعطيني كوم انديكاتور سبيسيال كونسيرنون هادو لي روبريك. ا دروات واش عندي لو طو تاع لي كونجي، لو طو ديالو كومبيان لا كونسومي. دوك رابيدمون نعرف اسكو لا كونسومي la moitié ou bien la totalité ou bien le ratio de chaque salarié par rapport au congé ديالو ولا par rapport هنا لتحت عندي une information spéciale concernant le taux d'absence ou bien l'absentéisme. هنا درت له ان طو. هنا لو كان تريماركيو الجراف ديالي فيه ني نيفو، دونك فير جون اورانج وبعد عندي لو روج. علاش بوركوا جي شوازي هذا لو تيب هذا دو تيل فاصون باش نعرف لو دوغري تاع لابسونتيزم تاع هذا السالاري هذا. دوك فيرب، دوك عنده جو كروا جوستيفيكاسيون
ولا اكسبليكاسيون دو موتيف. هنا لورانج هنا دوك باسكو هذا راه في لورانج عنده جوستيفيكاتيف، دوك يدخل هنا لو جون عنده جوستيفيكاتيف، لورانج عنده جو كروا عنده لورانج عنده كيسيونير، و او دولا دو 6% عنده لو روج. 6% سي ليكيفالون بالك 10 جور ا بيبري هكذاك 8 جور ولا 10 جور. دونك لابسونتيزم اذا ديباس 8 جور 10 جور سون جوستيفيكاتيف، دونك دخل هنا في لا ميزون دومور اوتوماتيكمون عنده ميزون دومور، دونك سي اوتوماتيك. دونك سي هنا لو رابور، هنا لو رابور تاع لادمينستراسيون واش راح دير له هذا ليليمون. نشوفوا هنايا هنا في او ميليو عندي calendrier annuel. Donc c'est une vision générale annuelle de l'année ou bien de l'exercice. Notre cas عندي l'exercice هنا 2020 يعطي لي vision globale. هنا les indices ديالي اللي راهم هنا ce sont des indices colorés. Donc عندي congé orange، عندي les récupérations bleu، عندي l'absence rouge، عندي l'accident de travail l'accident de travail عندي jaune، donc l'arrêt maladie عندي gris clair، عندي الميسيون عندي bleu nuit avec normalement motif avec la police en jaune، هاي هنا كيما لو كا هدايا، وعندي لي جور فيري نوار gris foncé رايح للنوار. دونك لي جور فيري لو كان ريماركيهم لو 1er جونفي لو 12 لو كان هنا في لاباز دو دوني لو كان تريماركيو هنايا عندي لي جور فيري هنا جي ريبيركوري لي جور فيري تاع في الجيري هنا في 2017 2018 2019 2020 2021 2022. دونك لي جور فيري كامل راهم هنا. دونك اوتوماتيكمون لو كان نشونجي هنا لاني، دونك اوتوماتيكمون اللي هي تشونجي هاك طابلو دو بور A13. لو كان نشوفوا A13 هي لاني A13 هاي والله هي لاني 2020. لو كان نشونجي هاي تشونجيو كامل هنا لي جور فيري تشونجيو. دونك هنا عندي جور فيري 1er جونفي، عندي لو 12 يناير، عندي باغ اكزومبل هنا ال 1er ماي ها هو، عندي لو 24 25 العيد الصغير، عندي هنايا عندي تاني هنايا في جويي عندي لو 20 عندي لو 20 21 جويي 2020. هنا عندي العيد الكبير وقت شي يطيح هنايا سي عيد الاضحى عندي 2020 c'était le 1er le 31 le 1er août. لو كان نشوف نعاود le 31 le 1er août le 31 و le 1er août ها سي العيد الاضحى. دونك عندي لي زانفورماسيون بريسك جلوبال. عندي هنايا ال 1er نوفمبر لو كان نشوفو 1er نوفمبر جور فيري ها. دونك هادو هما لي جور فيري هنايا. دوكا باغ اكزومبل هنا لو كان نشوفو هنا لو كا كيما هذا عندي هذا دلاحي امينه عندها 16 جور دو كونجي، دونك عندها ان راسيو تاع 53 لا ايبويزي 53% من الكود بار ديالها تاع لي كونجي ديالها. دونك هنا عندها 3 جور، دونك عندها دوا بريزونتي ان جوستيفيكاتيف للريسبونسابل ديالها. كونسيرنون لي ميسيون ديالها لو كانت ريماركيو عندها 3 جور دو ميسيون، عندها 2 ميسيون في افريل دونك لو 4 لو 25 وعندها لو 5. عندها لابسونس 3 جور هما يسون ريبيرتوري، عندها لو سبتمبر لو 1er، عندها لو 13 جويي وعندها لو 1er ديسمبر. دونك ها عندها لو ريكوبيراسيون اون بلو ها لي جورني تاع ريكوبيراسيون. فيزيون جينيرال تاع نيبورت ليكال سالاري نشوفها هنايا في طابلو انويل. دونك نقدر نشوفها اون لايف بان سول كو ان سول كليك نقدر نعرف ليليمون ديالي واش عنده ريكوبيراسيون. ناخذو بالحور حسام، هذا بالحور حسام نشوفوا هذا بالحور حسام عنده 24 جور دو كونجي، دونك il a épuisé 80% من الكونجي ديالو، وعنده هنا لابسونتيزم ديالو عنده 4 جور، دونك راهو في الجون، دونك يدوا بريزونتي ان جوستيفيكاتيف. هذا بالحور حسام هذايا، دونك لازم يبريزونتي ان جوستيفيكاتيف. عنده 4 جور دو ريكوبيراسيون، هام لي ريكوبيراسيون ديالو اون بلو، واحد زوج ثلاثة أربعة. دونك عنده تاني لي جور دابسونتيزم عنده سي الموا دو جونفي عنده 3 جور، و فيفري عنده اون سول جورني. دونك الباقي عنده كونجي، دونك إلا بويزي الكونجي ديالو عنده براسك هنا 7 جور في الموا دو فيفري، ولا توتاليتي الباقي il a épuisé في الموا دو جونفي. دونك il n'a pas épuisé totalement mais عنده presque هنا عنده 6 12 15 جور 15 جور في الموا دو جوي. دونك عندي فيزيون جلوبال هنا تاع هذا ليليمون هذا بالحور حسام. نشوفوا البريسيدون براهيمي غيلاس
عنده تاني عنده هذا اون جورني دابسونس، دونك عنده اكسبليكاسيون دو موتيف ما لحقش ميم با راه في لا زون فير، دونك عنده اون جورني دابسونس. عنده لاكسيدون طرافاي، هاي عنده كنشوفو اكسيدون طرافاي هادي ديالو، هاي تشوف عنده 10 جور. لو كنشوفو هادي لاكسيدون طرافاي عنده 10 جور، دونك عنده من 31 هاي عنده من 31 جويي حتى لو 7 لو 7 اوت. هاي لاكسيدون طرافاي. عنده هنايا ريكوبيراسيون، عنده هذا عنده ماشي اكسيدون طرافاي، عنده اكسيدون طرافاي وعنده مالادي. عنده اكسيدون طرافاي اللي هي بالجون هاي 10 جور، وعنده اري مالادي تاع 8 جور. دوك لو كنشوفو 1 2 3 4 5 6 7 8 عنده 8 جور. ها هذه هي اري دو طرافاي. وعنده اكسيدون طرافاي اللي هي هنايا عنده 10 جور، دوك هم بالجون اكسيدون طرافاي هاي بالجون. وعنده الكونجي ديالو عنده 5 جور، لو كان ترماركيو عنده الكونجي ديالو 5 جور. ها دوك هنايا عنده هذا وعنده ريكوبيراسيون، عملي ريكوبيراسيون ديالو. نشوفوا لو بريسيدون هنا حسني، هذا حسن عنده 37%، عنده 11 جور تاع كونجي، عنده ريكوبيراسيون 2 جور، وعنده 3 جور دابسونس. ما عندوش هذا كيما هذا، ما عندوش لي زاري مالادي، ما عنده لا ميسيون لا اكسيدون طرافاي. دونك مي عنده يدوا بريزونتي ان جوستيفيكاتيف باسكو عنده بريسك 3 جور دابسونس. هنايا عندي درافني بعزيز. هذا درافني بعزيز عنده كيسيونير، دونك هذا عنده كيسيونير. بوركو عنده كيسيونير؟ باسكو عنده 5 جور دابسونس. نشوفوا لو كا لي بلو ديفافورابل. هنايا كاينين دي كا لي كا ديفافورابل وين عندهم بليزيور جورني دابسونس. هذا بريسك لا توتاليتي تاع الكونجي ديالو يلا بيز، عنده 97% دو كونجي. بقات له اون جورني ويكمل لا توتاليتي تاع الكونجي ديالو. دونك سوا يدخل في الروليكا، سوا الا عنده روليكا يكملها، الا عنده كونجي. دونك ما عندوش هنا روليكا، لو كان عنده روليكا كانت تبان هنا بلي عنده روليكا. الديل الميموراد هذا نشوفو، هذا الديل الميموراد عنده 23 جور تاع كونجي، عنده 6 جور دابسونس، عنده اون جورني دو ريكوبيراسيون، عنده اري مالادي، ما عنده 0. دونك نزيدو نشوفو هذا دلاحي امينه. هذه امين. نشوفو هذا ديال ميموراد هدايا لو كا تاع ديال ميموراد دخل في لورانج. ها شوف عنده كيسيونير. ها شوف لو كا هذا عنده 6 جور، ما عندوش لي زاني مالادي، ما عندوش ريكوبيراسيون، ما عندوش مي عنده لابسونتيزم، عنده 6 جور. دوك هذا عنده 6 جور دابسونتيزم او 5.32. دوك لازم له كيسيونير. نشوفوا هذه اللي قلت لك دلاحي امينه. هذه عندها عندها في الجون، عندها 3 جور دو ميسيون. لي 3 جور دو ميسيون ديالها في افريل 2 جور، وعندها سبتمبر عندها اون جورني. الباقي عندها 3 جور دابسونس. لي 3 جور دابسونس عندها اون جورني في جويي لو 13، وعندها سبتمبر، وعندها ديسمبر. نزيدو نشوفوا نوتر دواله حميد. هدايا نشوفوا هذا حميد، هذا عنده اري مالادي، هذا عنده 18 جور. يقدر يكون كوفيد باسكو سي لا بيريود تاع ليفر ودا كيما هذا، يقدر يكون كوفيد. هنايا 18 جور كدا عنده اري مالادي. دوك عنده 9 جور دو كونجي داهم في اوت، مي عنده هنايا من الكات عنده هنايا مالادي اري دو طرافاي 3 جور. هاي عنده من البرومي 2 3 ولا طوطال الباقي 18 جور سي لو موا د فيفري. دوك هنايا هذا عنده الكونجي ديالو عنده 30%، دونك il a épuisé il a pris 9 جور دو كونجي. الباقي كاع سي اكسيدون طرافاي واري مالادي، ما عنده حتى ميسيون. دوك نشوفو شكر هذا دوشار رفيق، هذا دخل في الروج. هدايا دوكا راهو في لا زون روج باغ اكزومبل. هدايا راهو عنده 10 جور دابسونس. راك تشوف عنده 8، عنده راهو 8.97%. دونك هذا عنده ميزون دومار، دوك باسكو عنده 10 جور دابسونس، عنده 10 جور دابسونس، وعنده اري مالادي. هنايا اري مالادي اللي راهي هنايا هاي تشوف لو 30. دوك عنده اون جورني اري مالادي، والباقي عنده كاع هنا بالروج راهم ابسونس. ها شوف ابسونس. نزيدو نشوفو ان اوتر بيرسون اكرام موسى. هادي تاني، هادي عندها اكسبليكاسيون موتيف، عندها 20 جور دو كونجي، وعندها 5 جور دو ميسيون 1 2 3 4 5. دونك هام لي ميسيون يبانو لنا.
لو كان نحبوا نشوفوا لانسيدونس فينونسيير تاع لابسونتيزم، نشوفوا تاع لابسونتيزم لاري مالادي، نقدروا نديروا نوتر طابلو دو بور ولا نديروا هنا الانديكاتور تحتهم. انا تعطي لي لانسيدونس فينونسيير تاع شاك جورني اللي على حساب الكونطابيليتي، هما اللي يعطيونا لابسونس تاع اون جورني كومبيان سا كوت، لي شارج سوسيال ديالها بلي شارج كامل يقدروا يعطوها لنا الجماعه تاع لا كونطابيليتي. دونك كنا قادرين ناخذوهم بعين الاعتبار هنا في هذا الطابلو دو بور هنا pour la prise en compte تاع les absences, les incidences financières d'absence ou les arrêts maladie pour chaque employé, pour chaque salarié. نقدروا هنا كنا قادرين هنا تاني نقدروا نعرفوا ليكزارسيس تاع 2021، نقدروا نخدموا بليكزارسيس تاع 2022 23. دونك لو طابلو دو بور اللي ديناميك، دونك نقدر نعرف اكچوال عندي طابلو دو بور ديناميك. هنا ما جي با اونطري، مازال ما جي با انترودوي les données تاع les jours fériés تاع 2023. c'est pour ça انا كاين 2022 donc 2023 مازال ما درتهاش، مازال ما انسيريتش لي جور فيري. دونك هادي جلوبال، دونك 2019 هم لي جور فيري ديالهم، 2020 شفتوهم، 2021 هم لي جور فيري ديالهم 2021. دونك عندي 2022 هم لي جور فيري ديالهم حتى 2023. دونك هادي سي اون فيزيون جلوبال تاع كونسيرنون طابلو دو بور دو جيستيون دي كونجي اي دي ابسونس في نزونط. خاوتي افون دو كلوتوري هاد الفيديو هذايا، كاين اون دوموند كي a été posée par خونا من المغرب concernant la gestion de la maintenance. J'ai déjà posté une vidéo concernant la gestion de la maintenance dans une entreprise, déjà il y a presque 3 mois, 4 mois, je me rappelle pas, concernant la gestion de maintenance des véhicules, avec matricule, avec type de maintenance. Mais la demande diallo c'est un graphe dynamique de chaque mois, c'est-à-dire chaque type de maintenance est atténué chaque mois. Bon, j'ai essayé de faire, je sais pas est-ce que j'ai exaucé la demande d'Elo, mais je crois que la demande d'Elo récapitule. Donc عندي طابلو هنا، عندي la base de données هذه à titre indicatif، donc la date، l'année، le mois، هادو دي فورميل سامبل، هادو ملي تشوفوا فيهم هنا دي فورميل سامبل، l'année، le mois. عندي matricule هنايا، matricule، la marque، type de maintenance عندي هنا préventif، correctif ou bien accident. دوك عندي هادو هما لي كا. دوطر كا اللي عنده هو يقدر يزيدهم هنايا، يقدر يزيد من نوتر تيب. دونك المينتينونس سيتادير لا بريستاسيون كا ايتي افيكتوي، اسكو هنا لو كا عندي فيدونج، بنوماتيك، ميكانيك، الكتريسيتي. هنا لونيتي هنايا، هنا لا كونتيتي، هنا بري نوتير، هنا البري نوتير، لا كونتيتي، هنا لو بري، لو مونطون. هنا عندي البينيفيسيار، اسكو لا مينتينونس لا ايتي افيكتوي لوكالمون، c'est-à-dire داخل لونتربريز، ou bien avec un prestataire de service, c'est-à-dire avec un convention ولا contrat ولا. هنا عندي لا ديريكسيون بينيفيسيار، سي الدي ار اش، دي جي، دي اف سي، لا داس ou bien l'administration ماتريال. دونك هنا عندي لي ديريكسيون بينيفيسيار. هنايا عندي انتيسيدي، دوك عندي طابلو كروزي ديناميك. جي ريكابيتولي هذاك الطابلو اللي كتشوفوا فيه كامل فهادي لا روبريك. دوك كامل لو طابلو هذا لو كنقولوا افيشي هنايا، افيشي لي ليست، سي ان تي سي دي، هاو سي ان تي سي دي. دوك واش فيه لو موا، تيب، بري، وفيه ها واش فيه. دونك فيه لاني، هاو لو موا، لو تيب تاع لا مينتينونس و لو بري، هاو لو بري هنا يدير ريكابيتولي في لونسومبل تاعو. هنا عندي توتال جينيرال. دونك مي لا دوموند ديالو هو سي mensuellement. Donc qu'est-ce que j'ai fait? J'ai fait un défilement, j'ai créé une liste هنا في الديفلوبر. J'ai créé une liste هنا، une liste barre de défilement. هذه في لا بار دو ديفيلمون سيليكسيونيت لا بار دو ديفيلمون، عطيت لها لا سيلول دو كونترول اللي هي ا 19 لو كنشوفوا هنايا.
هاي الA 19. دوك الA 19 جلي فيجي الA 19 هذه عطيت لها لا سيلول ديالها. دوك كاش كو جي في هنا في الالكتريسيتي جي عندي هنايا عندي جي سيليكسيوني هذه لا سيلول. دونك جي لي لهذه لا سيلول البي 5 هنا سي 5 هنا دي 5 هنا الاو هنا لي سيليكسيونيتهم هنايا. دونك جي سيليكسيوني كو هذه لي سيلول. كان ترماركيو هنا عندي هنا الديناميك الA 3. دونك الA 3 هنا عندي جونفي عندي سي لو موا عندي هنا في لا ليست لو A 3 عندي سوم دي بري. دونك هنايا عندي لا سوم تاع الالكتريسيتي. لو كان نشوفو هنايا في لي زوتر سيلول سي 5 دونك سي 5 دي 5 والفيدونج عندي سي الاو 5. هاي الاو 5 هاي عندي الاو 5. دونك سي سامبل ما جي با درت حاجه كبيره ولا. دونك هادو هما لو كان نديفيلي هنايا شوف لو كان نديفيلي لا كورب ديالي لو غراف ديالي il va être modifié dynamiquement. Donc c'est le mois de janvier c'est 0 هنا. لو كان ترماركيو l'électricité c'est 0 هنايا عندي l'électricité jaune ما يكزيستيش باسكو سي 0 سي نول. الميكانيك ديالي دونك الميكانيك ديالي عندي هنايا 177. الميكانيك هنا 460 ها الميكانيك 468 هاي الميكانيك. لو كان ترماركيو هنا البنوماتيك راهي 177 والفيدونج 177. لو كان نافونسي فيفريي دونك هنايا هاو لو شونجمون إلي كلار. فيفريي مارس افريل ماي جوان. لو كان ترماركيو جوان هاو جوان سي 198 سي الميكانيك. دونك سي لا مينتونونس دونك دي بريستاسيون دو مينتونونس ميكانيك نديرو على هاد الفيكول هذا على لي فيكول تاع لونتربريز. دونك هنا mois de juin mois de juillet août septembre كدا ainsi de suite. Donc j'espère que j'ai répondu لخونا هذا خونا من المغرب على كل حال concernant la question ديالو un tableau de bord de gestion بالموا تاع les véhicules d'un parc d'une entreprise quelconque. يعطيكم صحة خوتي. Sur ce, s'achève notre vidéo concernant principalement des réponses concernant le tableau de bord concernant le tableau de bord de gestion des congés et des absences. دائما نقول لكم شعارنا هو تعلموا تفوقوا ترتقوا. على بروشين ان شاء الله. تحياتنا لخاوتنا اللي يتبعوا فينا من كل مكان. خاوتنا ان شاء الله جسبر فدناهم في هذا الفيديو هذا البسيط. يعطيكم الصحة. بورتيفو بيان. باي باي. على بروشين ان شاء الله. سلام تحياتي.